دوستو، آج روہی و چولستان میں موجود ہیں اور سماں سہانا ہے، آسمان پہ بادل چھائے ہوئے ہیں اور ہمارے ساتھ درمیان موجود ہے یہ پہلوان رام اور گھنشیام داس۔ ان سے سنتے ہیں۔ پہلوان بھگت کیا سنائیں گے؟ واہ واہ۔ کانگل ونڄ قریبن ݙے، لوکاں کرے لاڑو۔ کانگل ونڄ قریبن ݙے، لوکاں کرے لاڑو۔ چئجانس وعدو کہیں وارث سان، یاد کر ݙیہاڑو۔ منهنجو ڇڏي پاڙو، پرين ويٺي پرديس تي. واہ گھڑا تیݙی گھاڑ گھڑی، الا شل مرئی وی کمبھار گھڑیندا۔ سوہݨیا تے چڑھ سیر کریندیں، توں تاں آندئیں چیل نویندا۔ سر کنوں لا کچھڑ تے آیو ہیں، آندئی جان سے جان رلیندا۔ عاشق شودا کھڑا پکارے، او گھڑا توں تاں ولدی مول نہ ݙیندا۔ گھڑے جواب نہ ݙنو۔ عاشق ڇا پيا چئي؟ او گھڙا شل ٽوٽي ٿيوين، الا تیں ڪٿون اي عزت پائی۔ جنہاں دے کیتے سکدا جڳ سارا، سے تیکوں ویندے چیل تے چائی۔ چوڑے والی ٻانہہ مروڑی، گھڑا ویندیں ڳل ڳراٹی پائی۔ آکھے بختا ہو ݙیکھو بھاڳ گھڑے دا، اساں عمر افراط ونڄائی۔ جواب گھڑے جو۔ او گھڑے آکھیا بھن نہ میکوں، کر نہ ٹوٹے الا، اساں باری بار غماں سر چایوسے۔ پہلے خوب کھایاں دی مار کھا، پچھے گھر کمبھار دے آیوسے۔ پاݨی دے وچ گچ مچ تھی، چڑھ چک تے سس کٹایوسے۔ پچھے باہ آتش دی وچ ڄل ٻل، پچھے باہ آتش دی وچ ڄل ٻل، جو وچ بازار وکایوسے۔ پچھے ہک ٹکا تھیا مل میݙا، جو گھن بازاروں آیوسے۔ رسی پا کے ڳل میرے وچ، ونڄ کھوہے وچ لڑکایوسے۔ پڑھ توحید بسم اللہ والی، ہو بختا پچھے مس محبوب دی ڈھاک تے آیوسے۔ جنہن دے نال جو لڳ ڳئے دلڑے، اوں در ول ول ونڄݨا پیا۔ جنہن دے نال جو لڳ ڳئے دلڑے، اوں در ول ول ونڄݨا پیا۔ اوں در ول ول ونڄݨا پیا، اوں در ول ول ونڄݨا پیا، اوں در ول ول ونڄݨا پیا، اوں در ول ول ونڄݨا پیا۔ جنہن دے نال جو لڳ ڳئے دلڑے، اوں در ول ول ونڄݨا پیا۔ جنہن دے نال جو لڳ ڳئے دلڑے، اوں در ول ول ونڄݨا پیا۔ واٹ جہیں میݙا دلبر ویندا، واٹ جہیں میݙا دلبر ویندا۔ واٹ جہیں میݙا دلبر ویندا، واٹ جہیں میݙا دلبر ویندا، واٹ جہیں میݙا دلبر ویندا، چم چم چہرہ چمݨا پیا۔ واٹ جہیں میݙا دلبر ویندا، چم چم چہرہ چمݨا پیا، چم چم چہرہ چمݨا پیا، چم چم چہرہ چمݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ اتھائیں سودا ہے صرف دا سانول، اتھائیں سودا ہے صرف دا سانول۔ اتھائیں سودا ہے صرف دا سانول، اتھائیں سودا ہے صرف دا سانول، اتھائیں سودا ہے صرف دا سانول، سر جھکا ول پچھݨا کیا۔ اتھائیں سودا ہے صرف دا سانول، سر جھکا ول پچھݨا کیا۔ سر جھکا ول پچھݨا کیا، ہو سر جھکا ول پچھݨا کیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ لیٹ تھی ڳئی لقمان آکھے، ہے لیٹ تھی ڳئی لقمان آکھے۔ لیٹ تھی ڳئی لقمان آکھے، ہے لیٹ تھی ڳئی لقمان آکھے۔ لیٹ تھی ڳئی لقمان آکھے، ول روہ جبل ونڄ رلݨا پیا۔ لیٹ تھی ڳئی لقمان آکھے، ول روہ جبل ونڄ رلݨا پیا۔ روہ جبل ونڄ رلݨا پیا، ہے روہ جبل ونڄ رلݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ اوں در ول ول ونڄݨا پیا، اوں در ول ول ونڄݨا پیا، اوں در ول ول ونڄݨا پیا، اوں در ول ول ونڄݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا پیا۔ جیندے نال جو لڳ ڳئی دلڑی، اوں در ول ول ونڄݨا۔